ኤርትራዊ ማሕበረኩም ኣብ ባብሊንገን ጀርመን ንሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ንመግዝእ መድሃኒት ዝውዕል 3000 ዩሮ ገንዘባዊ ኣበርክቶ ገይሮም ሓላፊ ውዳምን ሓበሬታን ናይቲ ማሕበር ኣቶ አብርሃም ክፍለጽን ነሪና ኣብ ዝሃቡ ሓበሬታ ኣብ ሹትጋርት ጀርመን ዝርከብ ንኡስ ጨንፈር ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናትን ሃማደ ሹትጋርትን ቀጻሊ ጎስጎሳት እናካየዱ ሓገዛት ከም ዝልኹ ጠቂሱ ማሕበረኩም ባብሊንገን ዝወሰዶ ተበግሶ መቀጻልታ ናይዚ ዝተፈላለዩ ማሕበረኩማትን ጨናፍር ማሕበርን ዘበርክትዎ ሓገዛት ምዃኑ ኣብርዮም أبالت كالت عنا معسكر دندن سيسر قدس جبر هوت بوجنا استجبر دقة فمن حصرات نيتا تكالا استواتو كم زجبر زلوات ونعمنت بمجلات إيرتراوين محبركمات نزجبر ودقة في أمسكينام كابتة كمتي حربني تسمكلان أتو كيلانا عند برهان أتو شوما بحثان أتو سمرة تخلنا بزها بوريتو نتحجز نزجبر محبركم بابلينجان بمسكان زجبر لهم كتسال دقة نتنينات النزغة فلو واقع كبرز والسخ مخانو قالت